قاتارلىق مۇخبىر ۋە يازغۇچى پايسال ئىبنى جاسسام ئەل تەھنى قاتار-قاتارلىق مۇسۇلمان ۋە ئەرەب دۆلەتلىرىنىڭ خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارغا قىلىۋاتقان زۇلۇملىرىنى ۋە يىغىۋېلىش لاگېرلىرىدا مىليونلىغان مۇسۇلمانلارنىڭ ناھەق تۇتۇپ تۇرۇلۇشىنى ئورتاق ئىمزالاپ مەكتۇپ يېزىش ئارقىلىق قوللايدىغانلىقىنى بىلدۈرۈشنى قاتتىق ئەيىبلىدى. ئەرەب مۇخبىر تەھنى خىتاينىڭ ئۇيغۇر مۇسۇلمانلىرىدىن دىنىدىن ۋاز كېچىشنى تەلەپ قىلىۋاتقانلىقىنى تەكىتلەپ، خىتاينىڭ رايوندىكى مۇسۇلمانلارغا قىلىۋاتقان زۇلۇملىرى ئوچۇق بىلىنىپ بولغان بىر ئەھۋالدا، بەزى مۇسۇلمان ۋە ئەرەب دۆلەتلىرىنىڭ خىتاينى قوللىشىنى قوبۇل قىلغىلى بولمايدۇ، دېدى. ئۇ خىتاينىڭ مۇسۇلمانلارغا قىلىۋاتقان باستۇرۇش ۋە زۇلۇملىرىنى قوللىغۇچىلارنى ئاللاھقا ھاۋالە قىلدىم، دېدى. ئامېرىكا بىلەن سودا ئۇرۇش قىلىۋاتقان خىتاينىڭ ئىقتىسادى ياخشى باشلانغان 2019-يىلنى تارىخىي بىر چۈشۈش بىلەن داۋاملاشتۇرماقتا. خىتاي ئىقتىسادى ئامېرىكا بىلەن بولغان سودا ئۇرۇشىنىڭ تەسىرىدە بۇ يىلنىڭ ئىككىنچى پەسلىدە تارىخىي تۆۋەن نۇقتىغا كەلدى. ئىككىنچى پەسىلدىكى ئۆسۈش نىسبىتى 6.2% بولۇپ، 1992-يىلدىن بۇيانقى ئەڭ تۆۋەن ھالەتكە كەلدى. خىتاي ئىقتىسادى بۇ يىلنىڭ تۆتىنچى يېرىمىدا 6.4% ئېشىپ، كىشىلەرنى ھەيران قالدۇرغان ئىدى. ئەڭ يېڭى ئۇچۇرلارغا ئاساسلانغاندا، خىتاي ئىستاتىستىكا ئىنستىتۇتى تەرىپىدىن ئېلان قىلىنغان باياناتتا خىتاي ئىقتىسادىنىڭ تاشقى خىرىسلار بىلەن يۈزمۇيۈز كېلىپ قالغانلىقى بىلدۈرۈلدى. ئاۋسترالىيە تاشقى ئىشلار مىنىستىرى مارىسا پاينى خىتاينىڭ ئۇيغۇر دىيارىدا ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمانلارغا قارىتىلغان كوللېكتىپ قاماپ قويۇش قىلمىشىدىن ئەندىشە قىلىۋاتقانلىقىنى بىلدۈردى. ئۇ خىتاينىڭ 1 مىليوندىن ئارتۇق ئۇيغۇرلارنى كوللېكتىپ شەكىلدە قولغا ئالغانلىقىنى ۋە بۇنى يېقىندىن كۆزىتىدىغانلىقىنى تەكىتلەپ، قاماپ قويۇش مەركەزلىرىنىڭ ئەھۋالىنى ئۆز ئىچىگە ئالغان ھالدا شىنجاڭدىكى كىشىلىك ھوقۇق ۋەزىيىتىگە بولغان ئەندىشىلىرىمىزنى داۋاملىق ئوتتۇرىغا قويىمىز، دېدى. قازاقىستان پىرېزىدېنتى توقايېۋ قازاقىستاندىكى زېمىنلار چەت ئەللەرگە سېتىلمايدۇ، دېدى. پىرېزىدېنت توقايېۋ 15-ئىيۇل ئېچىلغان كېڭەيتىلگەن ھۆكۈمەت يىغىنىدا بۇ ھەقتە توختالدى. ئۇ ھۆكۈمەت ئىزچىل يەر ئىشلىتىشنى نازارەت قىلىشقا باشلىدى. بۇنىڭ مەقسىتى لوگىكىلىق بىر نەتىجىگە ئېرىشىشتۇر. 2021-يىلغىچە يەر نومۇرلىرىنى ئۆلچەملەشتۈرۈش ھەققىدە ئاخىرقى قارارنى بېرىشىمىز لازىم. پارلامېنت ئەزالىرى ۋە خەلقنىڭ بۇ ھەقتە پىكىر بايان قىلىشىنى ئۈمىد قىلىمەن، چەت ئەللەرگە زېمىن سېتىلمايدۇ، دېدى. ياۋروپا ئىتتىپاقى سىپرۇستىكى پائالىيەتلىرى سەۋەبلىك تۈركىيەگە قارشى ئېمبارگولارنى تەستىقلىغانلىقىنى بىلدۈردى. گېرمانىيە خەۋەر ئاگېنتلىقىنىڭ بىلدۈرۈشىچە، سىپرۇستىكى پائالىيەتلىرى سەۋەبلىك ياۋروپا ئىتتىپاقى تۈركىيەگە قارىتىلغان ئېمبارگولارنى تەستىقلىغان. خەۋەر قىلىنىشىچە، ياۋروپا ئىتتىپاقى ئەنقەرەگە بولغان ئىقتىسادىي ياردەملەرگە چەكلىمە قويىدۇ ۋە ئاۋىئاتسىيە قاتنىشىغا دائىر ئۇچرىشىشلارنى توختىتىپ قويىدۇ.